يتفكرون۔ عن ابن عباس رضي الله تعالى عنهما قال، قال رسول الله صلى الله عليه وسلم: أربع من أوتيهن فقد أوتي خير الدنيا والآخرة، قلب شاكر، ولسان ذاكر، وبدن على البلاء صابر، وزوجة لا تبغيه خونا في ماله ولا في نفسها. رواه البيهقي في شعب الإيمان، أو كما قال۔ نبی سئیں دی پیاری، مبارک، منور، معطر ذات دے اتے مل کے درود پاک پڑھسوں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ حمد و ثنا توں بعد تشریف فرما علماء ذی وقار، قراء و حفاظ کرام، شادی ولیمہ دی اس محفل دے اندر اور نال محفل ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر تشریف فرما بزرگو، نوجوان بھائیو، دعا ہے اللہ تعالیٰ اڄ دی اس روحانی، ایقانی، ایمانی محفل بسلسلہ شادی خانہ آبادی، اللہ تعالیٰ اس محفل کوں اپݨی بارگاہ وچ شرف قبولیت عطا فرماوے۔ آمین۔ دلہا حافظ محمد نوید اور انہاں دے والدین، برادران، اہل خانہ، رشتہ داراں نے، خصوصاً انہاں دے والد محترم محمد اختر نے اپݨی خوشی دے موقع اتے جس آس امید نال، محبت اور خلوص نال اللہ اور اوندے پاک رسول دے ذکر دی محفل دا انعقاد کیتے، اللہ تعالیٰ انہاں دیاں آساں، امیداں، جائز دلی اور دینی مراداں پوریاں فرماوے۔ آمین۔ محمد نوید کوں، انہاں دی منکوحہ کوں اللہ الفتاں اور محبتاں دی خیرات اور باقی جڑے سیݨ ہن، باہم اس رشتے وچ آ کے مزید قربت دی لڑی وچ منسلک تھین، اللہ انہاں کوں نبھا احسن طریقے نال خلوص، محبت، پیار، الفت دی خیرات بخشے۔ اور اساں جتنے اس محفل وچ شامل ہیں، اللہ تعالیٰ اساں سارے کوں، سارے خاندان کوں، جمیع مسلماناں کوں زندگی اسلام تے خاتمہ اتے ایمان دے صدقے نبی آخر الزمان دے اللہ تعالیٰ نصیب فرماوے۔ آمین۔ عزیزان گرامی، یقیناً وقت گزر ویندے پر لمحات یاد رہندن۔ ٹائم ایسی چیز ہے، وقت ہے، او گزردا پئے، لیکن یاداں یاد رہندن۔ جڑا اپݨی خوشی دے موقع اتے یا خاص کہیں موقع اتے جڑا شریعت نال، دین اسلام نال بݨا کے رکھے، او یاداں وی یاد رہندن۔ تے جڑا اپݨی خوشی دے اتے رب رسول کوں رساوے، او یاداں یاد رہسن۔ اے یاد رکھے نہ رکھے، پر او ڳالھیں یاد ہوسن۔ تاں کوشش تساں بزرگ نوجوانیں کوں وی اور میں احقر کوں وی اے کرݨی چاہیدی ہے کہ ساکوں اپݨی خوشی اور غمی ݙوہائیں شریعت دی چھاں تلے نبھاوݨیاں چاہیدن۔ کجھ کلمہ پڑھدے ایسے ہوندن کہ جیں ویلے ݙکھ ہووے، تکلیف ہووے، بیماری ہووے، لاچاری ہووے، معذوری ہووے، مجبوری ہووے، فوتگی ہووے، مکاݨ ہووے، کہرام ہووے، پریشانی دے آلام دی، مطلب ہے کہ ہر لحاظ نال امتحانی گھڑی ہووے، پچھے ویلے بندہ قرآن دے وی قریب تھیندے، مصلے دے وی، رب رسول دے وی، لیکن جیں ویلے چڑھدی جوانی، خون دی روانی اور پیسہ، خوشیاں ہوون تاں کجھ لوگ ایسے ہن جڑے بیچارے رب رسول دی رضا کولوں دور چلے ویندن۔ یاد رہوے، جڑا بندہ خوشی دے لمحات اپݨی مرضی نال نبھا ٻاہسی، ہو سڳدے ݙکھ اچ آوے تاں پر او خدا قبول نہ کرے۔ وقت تاں گزرسی اور پچھاویں تاں ڈھلسن۔ میں حافظ نوید کولوں، انہاں دے والد محمد اختر کولوں، ظاہراً انہاں کولوں، لیکن حقیقتاً سارے نال ڳالھ کرݨا چاہنداں۔ اگر تہاݙی خوشی دے اتے سکے بھرا، سکیاں بھیݨیں، چاچے مامے رسے پئے ہوون، بھلا ݙساؤ، اے خوشی مٹھی ہوسی یا پھکی ہوسی؟ کہیں دی شادی دے اتے چاچا رسیا پیا ہووے، ماما رسیا پیا ہووے، رسائی اوہو ودا ہووے جیندی خوشی ہے۔ ہر کوئی آکھسی، یار مہربانی کر، اے ڳنڈھی بعد اچ ٻدھو، تاریخاں بعد اچ پاؤ، مہندیاں بعد اچ، جاڳے بعد اچ، پرنے بعد اچ، پہلے اپݨے چاچے کوں تاں مناؤ، اپݨے بھراواں کوں، بھیݨیں کوں، مامے کوں، چاچے کوں۔ جئیں ویلے تیݙی خوشی تے تیݙا بھرا، چاچا شامل نہ ہووے، او خوشی تے ہے پھکی۔ تے جیندی شادی تے خدا رس ونڄے، مدینے توں مصطفیٰ رس ونڄے، جیندی شادی تے 30 سپارے ناراض تھی ونڄن، خاص ڳالھ ہے جیں ویلے شرابیں دے ٹب کھلسن، نچݨ واسطے عزتاں کہیں جاں ساݙے پڑ دیرے دے اتے آ کے نچسن، ول خسرے ہوسن، شادی ڳݨیجݨ توں گھن کے ستو واڑے تک نمازاں نصیب نہ تھیسن۔ ول شرابیں دے ٹب کھلسن، نشہ ہوسی اور ہلا گلا ہابا رابا، کیا خیال ہے، خدا کوں پتہ نہیں چلدا؟ جئیں ویلے تیݙی خوشی دے اتے تیݙے دا راضی ہووݨ ضروری ہے، تے تیݙے واسطے تیݙے خدا توں ودھ تیݙا کون ہے پیا؟ تیݙے واسطے پاک مصطفیٰ توں ودھ تیݙا کون ہے پیا؟ قرآن دے پاک سپارے سطریں توں ودھ ٻئی کیڑھی مقدس کتاب ہے جیڑھی تیݙی خیر خواہی کریسی؟ لہذا جیویں اپݨے کوں اپݨی خوشی تے منا کے راضی کر کے رہندے، پہلے کوشش کر جو تیݙی خوشی تے پاک خدا راضی ہووے، مدینے توں مصطفیٰ راضی ہووے، 30 سپارے پاک قرآن وی راضی ہووے۔ ول خوشی واہ واہ خوشی ہے۔ حافظ نوید دا تقریباً پرنا ہو چکے، ہݨ ولیمہ اور لمحات اختتام دی طرف ہن شادی دے۔ اگر شادی توں بعد، ستو واڑے کولوں بعد اے رسے چاچے کوں ونڄ مناوے، او کیا آکھسی، پتر ہݨ وقت گزر چکے۔ ماما وی آکھسی، بیٹا او وقت آ گزر ڳئے، ہݨ ساکوں تساں مطلب کجھ نہ آکھو، بس تساں ساکوں مناوو آ تے اوں ویلے کہ جئیں ویلے برات ویندی پئی ہے یا جئیں ویلے جاڳا، ہݨ وقت کوئی کوئی نہیں منے ویندا، ہݨ چلے ونڄو۔ میں آہداں کہ جئیں ویلے تئیں اپݨی شادی دے اتے رب رسول کوں رسا چھوڑے، ہک وقت آوے، ہووے کہرام، گھر اچ مکاݨ ہووے، اور ایسی گھڑی آوے کہ اکھ تاری ٻدھ کے کھڑ ونڄے، سکرات چڑھ ونڄے، روح اڑ ونڄے، مارکا چمچ نال وی ݙدھ سٹن تے واچھیں کولوں وہہ ونڄے، ہوں ویلے توں آکھیں قرآن کوں چاؤ میں توبہ کرݨا، تے قرآن آکھ ݙیوے وقت گزر چکے۔ کیا کریسیں؟ رب فرما ݙیوے کہ ہݨ وقت گزر چکے، اوندا پاک رسول فرما ݙیوے کہ ہݨ لمحات گزر چکے۔ ݙساؤ ہݨ تیݙا میݙا کیا بچسی؟ اے ضروری نہیں جو ہر بندہ اپݨی شادی دے اتے محفل دا انعقاد کرے۔ اگر اچھائی تے نیکی دا پروگرام نہیں بݨا سڳدا، گند نہیں ہووݨا چاہیدا شادی دے اتے۔ مطلب اے ݙو پہلو ہن، یا تے ساݙے کول اچھائی ہووے، تلاوت قرآن ہووے، ہدیہ نعت ہووے، قرآن و سنت دا وعظ ہووے۔ اگر اے نہیں میں کر سڳدا، یا توفیق نہیں، یا توجہ نہیں کی، لیکن ہابا رابا، الا بلا، ہلا گلا، غلط کاری، اے بالکل تصور اچ نہ آوے۔ ایں ڳالھوں کہ پرنیجݨ اور نکاح ساݙے واسطے سنت مصطفیٰ ہے۔ تے جئیں ویلے اساں نکاح کوں حضور دی سنت آکھ ٻیٹھے، ہݨ لڄ رکھݨ دا فرض ہے۔ جئیں ویلے ہک کم کریندے ہی دینی پئے ہیں نا، بیٹیاں ہن، بیٹے ہن، انہاں دے پرنے، شادیاں ساݙے واسطے پاک حضور دی شریعت دا حصہ ہے۔ تے جئیں ویلے شادی ہی شریعت دا حصہ ہے، تے ول ایکوں کرو وی تے شریعت دے مطابق۔ اے کیڑھا اصول ہے کہ بندہ کارڈ چھپاوے تے لکھ کھڑاوے کہ رشتے عرش پہ بنتے ہیں، ہم اللہ کی نعمتوں کے مشکور ہیں کہ جس نے ہمیں پیارے بیٹے کی شادی اور اس کا رشتہ کرنے میں ہمیں اللہ نے توفیق بخشے۔ اتوں آیتاں دا ترجمہ لکھیندے، حدیث دا ترجمہ، تلوں آ کے ولا جن کھیݙݨ پئے ویندے سئیں۔ ایں ویلے پچھے مجرا ہوسی، ایں ویلے سئیں مطلب اے کہ گلوکاری ہوسی، ایں ویلے جیڑھا نا او مذاق ہوسی۔ اے اتوں تاں دین آئے پیا، تلے دین کھٹ ڳیا۔ جئیں ویلے آغاز کریندا پئیں بسم اللہ الرحمن الرحیم کولوں ٻس ڳالھ ختم، ہݨ تاں کم آوݨ وی ہوندے مطابق رہے نا۔ جئیں ویلے ڄاݨدیں سیاݨا بندہ ہیں کہ شادی نکاح ساݙے واسطے سنت مصطفیٰ ہے، تے جئیں ویلے کم دینی ہے تے ایکوں ہووݨا وی دینی رنگ اچ چاہیدا۔ اگر تیکوں شوق ہے وی سہی مجرے دا یا جھمرے دا یا تاڑیاں دا یا مذاقیں دا، ٻئے ویلے تھوڑے ہن، ضروری ایرے وچ بے حیائی سٹݨی ہے کہ جئیں ویلے پرنیندے پئے، نکاح ہے، شادی ہے، اے سمجھو نویں زندگی دا ہک آغاز ہے۔ کل ہک وقت ہوسی، اتھاؤں اولاد ڄمسی۔ تے جیندے ابے کوں، او جیڑھا ٻال ڄمدا پئے، جیندے ابے کوں شادی تے خدا یاد کائنا، ہیندی اولاد کوں تہجد نصیب تھیسی؟ جیڑھی مائی صاحبہ پرنیج کے آوے تے میک اپ بچاوے، اٹھ ݙیہاڑاں مصلے دے قریب تک نہ آوے، ایندی اولاد کوں ول چاشت تے اشراق نصیب تھیسی؟ اگر کہیں دا روح ہے وی سہی، اے لوگ اسرگا پٹویندن، سئیں مہربانی کر، ساݙے کھاتے چ آ کے گلوکار، اساں سݙویندے پئے ہاسے، خسرے تیکوں کیا، اساں خرچہ ݙیسوں۔ جی، جیڑھا مسیت کوں 100 روپے نہیں ݙے سڳدا، ایندے واسطے، کنجریں واسطے پیسے ہن پئے۔ جیڑھا رب رسول دی رضا واسطے کہیں ٻنا نہیں بݨوا سڳدا، کہیں غریب دے اتے ترس کر کے کہیں دا مطلب ہے چھاں چھپر نہیں بݨوا سڳدا، ایکوں خسرے تے بڑا ترس آ ڳئے، میݙے کھاتے چ پاؤ، پیسے ہی میں ݙیساں۔